مستيات بيتنا كبرات تخطاتلتي مستيات بيتنا كميتوعلو عمنا يلو مسوني مدبنا كاب هاجرات سويزرلاندن شوادنن استلاقلنا نا أخيباتات برقيد نحمدو زملكات مدب كنقربينا نتناي سويزرلاند عنب علي مسقربكو نتناي شوادن كاا مسارحتي تسفاي معشو حيزلكم كقربيو مسانات انحوم ጻብጻب ቀዳማይ ርክብ ማዕበል መንሰያት ብርጌድ ንሓመዱ አርባዕተ ካንቶናት ሃገረ ስዊዘርላንድ ኣብ ስዊዘርላንድ አርባዕተ ካንቶናት ትማሊ በኣካል ብምርኻብ ኣኼባ ኣቃኒዐን እተን ዝተረኸባ ካንቶናት ወይ ጾባታት ካንቶን ባዝልሽታት ካንቶን ባዝላንድ ካንቶን ሶሎተርን ካንቶን ኣርጋውን ኮይነን ትማሊ ዕለት 25 መስከረም 2022 ኣኼበአን ኣቃኒዐን እቲ ኣኼባ ካብ ሰዓት 1 ፈረቓን ጀሚሩ ክሳብ ሰዓት 5 እዋን ዝጠልቦም ዛዕባታት ብምልዓል ዘትዩ መንሰያት ብርጌድ ንሓመዱ ኣብ ዝነበሩ ዛዕባታት ብዘገርምን ንቓልሲ ብዝጠቅም ርእቶታቶም ሂቦም በዚ ከዓ ነቲ ዝተዋህበ ርእቶ ተቐቢላ ካብኡ ተበጊሳ መቃለሲ ክኸውን ዝኽእል ንድፊ እትፀምቕ ሰለስተ ዝኣባላታ ኮሚቴ ቆይማ ብተወሳኺ ምስ ኣብ መላእ ስዊዘርላንድ ዘለዉ ኣባላት ብርጌድ ንሓመዱ ናይ ሓባር ዝኾነ ዓብዪ ርክብ ክግበር ድልውነታ ኣረጋጊጻ ኣብ ዝነበረ ርክብ ብርጌድ ንሓመዱ ኣርባዕተ ካንቶናት ስዊዘርላንድ ኣብ ሕጊ ዝምልከት ተጊሃት ትሰርሕ ዝነበረት ሓይሊ ዕማም ብመሰረት ዝሰርሐቶም ስራሕን ንመጻኢ ዘለዋ መደባትን ንብርጌድ ንሓመዱ መብርሂ ሂባ ጠቕሚ ሕጊ ማዕርኽ እንደይ ኣገዳሲ ምዃኑ ሰፊሕ መብርህን ኣስተምህሮን ንመንእሰያት እውን ኣካፊላ ካብ ዝነበሩ ለበዋታትን ርእቶታት ተሳተፍቲ ብርጌድ ንሓመዱን ነዞም ዝስዕቡ ይመስሉ ቀዳማይ ብርጌድ ንሓመዱ ከምቶም ዝሓለፉ ህዝባውያን ማዕበላት ከይጭወ ጥንቃቐን ትኹረት ክግበረሉ ከም ዘለዎ ደጋጊሞም ተላብዮም ካልኣይ ብርጌድ ንሓመዱ ህዝቢ ኤርትራ ከድሕን ዝተበገሰ ሓይሊ ድኣ እምበር ዝኾነ ናይ ስልጣን ፅምኢ ከም ዘይብሉን ንምህላው ህዝቡ ዝቃለስ ህዝባዊ ማዕበል ምዃኑ ኣስሚሩሉ ሳልሳይ ምስ ኩሎም ኣንጻር ስርዓት ህግደፍ ዝኾኑ ፖለቲካውያን ሓይልታትን ምንቅስቓሳትን ብንጥፈት ክሰርሕ ከም ዝኾነ ብዕምቆት ዘትዩ ራብዓይ ኩሎም ኣንጻር መልካዊ ስርዓት ህግደፍ ዝኾኑ ኤርትራውያን ፖለቲካውያን ሓይልታት ንትንሳኤ ብርጌድ ንሓመዱ ሞራልን ሓይልን ድኣ ክኾንዎ እምበር መጋበርያ ክገብርዎ ከይፍትኑ ኣተሓሳሲቡ ሓምሻይ ብርጌድ ንሓመዱ ክሳብ ድሕነት ህዝቢ ኤርትራ ህዝባዊ ማዕበል ድኣ እምበር ፖለቲካዊ ውድብ ከም ዘይኮነ ብንቕሓት ዘትዩ ሻድሻይ ኩሉ ህዝቢ ኤርትራ ነባሪ ህዝቢ ድኣ እምበር ነባሪ መንግስቲ ከምዚ የለ ፈሊጡ በቲ ዘይንቡር መንግስቲ ዝጠፍእ ዘሎ ህዝቡ ንምዕቃብ ልዕሊ ዝኾነ ግዜ ኩሉ ፍልልያቱ ሓዲጉ ኣንጻር ስርዓት ግደፍ ክቃለስ ጸውዒቱ ኣቕሪቡ ንዝገበረልካ ወይ ግበረሉ ወይ ንገረሉ ከም ዝበሃል ንቅዱሳት ተቓለስቲ ብርጌድ ንሓመዱ ምስጋናና ከነቐርብ ነቲ ጉዳይ ንምክያድ ንዝተገብረ ወፃኢ ሓውና ገብረ ሂወት ጣዓመ ባዝል ናይ ኣዳራሽ 100 ዩሮ ኣወፊዩ ብስም ውፅእ ህዝቢ ኤርትራ ኣዚና ነመስግኖ ናይ ልስሉስ መስተ ወፃኢታት ኣሰናዳእቲ ኣባላት ብርጌድ ንሓመዱ ነበርቲ ባዝል ሸፊኖሞ ኩሉ ፍልልያትና ወንዚፍና ንድሕነት ህዝቢ ኤርትራ ንስራሕ ብርጌድ ንሓመዱ ሃገረ ስዊዘርላንድ ግዜያዊት ኣሰናዳኢት ኮሚቴ ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ኣብ መወዳእታ መሳርሕተይ ተስፋይ ማዓሾ ካብ ሽወደን ሒዝዎ ዘሎ መደብ ክቕርበልኩም እዩ ምሳና ፅንሑ ሰላም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ኣብ ምክትታል መደባት ምስትያት ቤትና እትርከቡ ክቡራት ተኸታተልትና ከመይ ትውዕሉ ኣብዚ ዘለኹም ሰላምን ጥዕናን እናተመነና ሎሚ እውን ሕፅር ዝበለ መደብ መግለፅን ለበዋን ክህልወና እዩ ክሳብ መወዳእታ መደብና ምከታልኩም ይዕድም ናብ መደብ ንኽብለኩም ሰናይ ምክትታል ዘለናዮ ግዜ ኣብ ታሪክ ህዝቢ ኤርትራ ካብ ዝሓለፉ ግዛእታት እውን ይኹን ሰሚዕናዮ ዘይንፈልጥ ግፍዕታት ጭኮና ራዕዲ ጎነፃዊ ግፋ ኣባይቲ መንበሪ ምዕፃው ትሕቲ ዕድመን ኣረጋውያን ብኣስገዳድ ምዕስካር እዚ ኢልካ ዘይፅብፀብ ኣደራዕ ስቅያት ኣብ ልዕሊ ህዝብና ዝወርደሉ ዘሎ ግዜ እዩ እዚ ኣደራዕ ስቅያት እዚ ካብ ኤርትራ ሓሊፉ ነቲ ኣብ ዲሞክራስያውን ብሰላም ዘናብራና ሃገር ምዕራባዊ ዓለም ዘሎ መንእሰይ እውን ዓብ ተፅዕኖ ኮይንዎ ዘሎ እዩ ኩሉ መንእሰይ ዋላ እኳ ብክንደይ ሽግር ሰጊሩ ዓዲ ሰላም ብሰላምን እፎይታን ክነብረሉ ዝኽእል ዓዲ እንተኣተወ ብዘይ ቅሳነት ህዝብካ ቀሲንካ ክትነብር ግን ዝከኣል ኣይኮነን ስቓይ ህዝብና ናይ ኩሉ መንእሰይ ስቓይ እዩ ነዚ ኩሉ ዝፈጥር ዘሎ ንልዕሊ 30 ዓመታት ዝግዛእናን ንኩሉ መንእሰይ ካብ ዓዱ ዘፅነተን
نخلو بهلنان محبراوي سرعتات النابرانان زيتنته أرمين سرعات هكدفيو كالي والحد مغنيات يبلون نزا أرميناو سرعات زين مقلاي نسقاي هزبنان محصارو نخلو من اسيون نابعدون رستون مريتون سدرون نخملس ننوح جزيه كالسي نفتحي كالسي انصار هكدف كايد صنيحيو كالسي دنبدلي تفتحي والاكو عبي مسارات زغدفن مبزحات من سياتون زنكحن كابر عادية قلاقلو بتبعات كنقالس بايتاز خفتن بزوح بدوتات زحلفن قوان تنبري بمتتاو هكدف حقوافات انا تفطرو يأكب يبتن نابلي هكدفكا افل الياتنا بزي ساقم كنبر كيلو نيريو هاند بات قالسي دلي تفتحي بتي زتردون زتودون من سي برقيد نحمدو تراتيجو قيرو نهكدف بزردون ابخولان كم نقرقات برقي محاطو امسبراقه ناب كلن هكدف كعندرلن تسلي اكسب كلن بوليتيكاو بروبوغاندو خقاو حلن جنزب هزبي كبلن كرب حلن مديبون زينبري نايقويلان دانكيران فستيبال أبقى تماتات أوروبا جرمن دنمارك سويس نروي شودن بتارير صفيعت برقيد نحمدو أقارو بمحصار قدسو تاويو نعد حلو كملس من إسيات برقيد نحمدو أب تاريخ دليت فتحي عب معرف سري حميم زغال سزي بزل على ملك عنما أتصال كلاتنا دليت فتحي كتماسان بيكين كوابيان شودن إني حبار علامة بحر دمسن دلو ترناف فتيرنان قزيهو مريحنة مريزنان نركب ودابنا نأبكابينا زلوا كتماتات نمسفحون حبرتن ترنافن وهدتن زرخبنا لينك ويكاسن سلت النافترنا نمولو شودن كوا حليفون نخلو أوروبا بمبسحن نحاد علامان رأن بحاد دمسن دزنك أساس حيلي نمفتار إيو بزاقات أمي تاوعتنا ناب كلن هجرات زلو من إسيات نزي تبقيسو بطبق قسقاس زلطسل زلو من قصاص برقيد نحمدون برقيد نمسلون ببخابينا ناتا ترنافنا نحال حدنا من مسكابينا ناتا رادادانا ترنافينا خنحيل نلابو زي دروون أبقلقل كتماتات جميرلو تبقسون علامان برقيد نحمدو بخلو مدياتو تداخيمو زلو سرعات هكدف مليئون مدخامون كابسرو نموحاوني إذا خاء بخلو مارسيتات بمتقام بديبلوماسين حقن نمدخامون محاوراتو تأرسيمن تسيرن كاب أوروبا نموحافن نيو هكذا وصلنا حسابنا التحاسبان ون كاب تسرعات زي في اللي تسلعينايو نزي التحاسبات زي نمعنا ون أكال عيونان علامانانيو بعلاتن عندران دانكيران هكذا زي قوارسيو كل زي اللو نزي مستنكراوي عوات من إسيات برقيد نحمدو برقيد نمسلون نموصايون نمدخامون ون هكذا كيدو قصو حادريو درون تسميعوهم مرحتنا يتي سرعات عالي تسبتاوي منش وربار يسمعو اللو كلاتنا من إسيات برقيد نحمدو بزي استرخوا عوات كي تزانانا بخلو اب كلو كوابيتات ناتودمنا ترنافنا بسنسلت نارخمنا كساب نبرقيد نحمدو برقيد نمسلو بقزياونت زمرحو زلو احوات بوهدت اب حادم اسمر كوينا حايل فتيرنا كلو قزيا دلوات نخون اب حبرت ممتع نايم جمرتا مسرحيو اب حبرت مصنع كا قس قس حبير كا مسرح كا عوات هكدف ام عرابيو وتان دليا فتحي كتبرنا سأي هزبنا خبكة قال سنا نبرتع برقيد نحمدو قلتسليو عوتنا نايق الدنيا أب أفهان عربتان أب أفهان عربتان لغام مزلق زفانو فريسو مستنقانق مريت مسلمتو سحين دابرق قنا إبرحلون هزب خمزهلق أب أفهان عربتان داقماي كيم مالا ززاو قرشا وحداي بلالان هاقر حشا حشا الما تنقل نوحت أنيسا أب أفهان عربتان نودك تحريسا رخابو صحيتو نابقدلو زفري دقيق نحلالو بوريت أخ ريئم وحلالو برقيد نحمدو تلعيلو أب أفهان عربتان اندا تنسحاقي كفؤن تنقلن مسوط اندقي تاريخ نباري فتصم زيقاقي كسنديو كلو هيقدف انتاي صريحو انتاي كحادقي ويلخان ملكي تساسي جنزب نواز أخا دمسحان مفساسي سلام كدنو سئي كتصور تمسي كتأت وقها بعلخا زخعت كيا جهسي هو كتأت وقها بعلخا زخعت كيا جهسي بسلت أنز سناي سني بكن شودن برجين حمد عود كبرت خات التمستيات بيتنا نلوم الدالنا عندنا برنامج زي استعاتلك مينيرو كسام ودافع مقتالكم زينا نمسكن أبقى تعالي بحال مدب كسام نرخب سلام وسناي من نيلكم مستيات بيتنا مستيات بيتنا نحكي عن مثل إرتران من صغرى استفلا لي تصحفات
መተንቀሳቀስ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረ ኣብ እናተራድወት እትቐርብ መደብ እያ። ኮፎቲ ልሳነይ መን እዩ ዝኣፅወኒ ኣይሰግድን ኣነ ኣብ ጣዖት መላኺ ክጣውኽ ግና መሰለይ ፍትሒ